Sodaan maali? Khawful ibaadaa wa khawfu xabii'i. Namicha siirii natti godhee na ajjeesaa fi jawweetu na nyaataa. Gosti ibaadaa maali? Du'aa'iin hoo? Du'aa'ii ibaadaatii fi du'aa'ii mas'alaa maali garaagarummaan isii? Bismillaah, Alhamdulillaah, Assalaatu wassalaamu alaa Rasuulillaahi sallallahu aleyhi wasallam. Assalaamu aleykum warahmatullaahi ta'aalaa wabarakaatuhu. Akkam jirtan nagaa fayyaa keessanii hordoftoonni chaanaalii kanaa hundumti keessanuu iddoo jirtanitti nageenyi rabbii isinirraa jiraatu isiniin jedha. Warroonni maatii chaanaalii kanaa taatan baga irra deebitanii nagayaan gara chaanaalii keenyaatti dhuftan isiniin jecha. Warroonni haaraa taatan ammoo mallattoo subscribe jedhu tuqaatii alaarmii tuquudhaan all ka jettu irra kaayaatii miseensa chaanaalii ta'an affeerraa kenna. بسم الله الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أرأى درسي كينا برمس أصول الثلاثة بكا إدو اتدام نرى اتففنا يربي نلافس إن شاء الله. وأنواع العبادة قست إبادات التي أمر الله بها كرب ست أججه مثل فكي الإسلام إسلام ماتي والإيمان أكا ملي قرتني ربي أمنوتي والإحسان أكا تلتوتي. ومنه قسم إبادة سنرايي الدعاء ربي كدتون دعائين قود لما تجرى دعائي إباداتي في دعائي مسألات تجرى دعائين عبادة كأكوى فاتحة يرو قران الحمد لله رب العالمين الرحمن الرحيم كجنكن دعائي عبادات دعائي اتن عبادان قدام. ودعاء مسألة دعائي كدات تجرى تأكا يا ربي وكا علمنا كني رزقنا كني وانا ددا كجنكن سن دعائي مسألات غرلتشونو عبادة متاتي. والخوف صدادا صدالين أنواع قصة عبادة الرأي إن اللين بكلمة قدما خوف العبادة وخوف الطبيعي. صدا عباداتي في صدا طبيعي. صدان عباداك أكم نمتنا بروتو كسحري نقول سحري سنين نجيسا وما فرق هاتو سنة إبم سيسا سنة جراتشيسا سنة كاسا جراني نما سوجات نما يوكا ربي ديفتي يوكا نما سن صدا تتاتي أكوان عبادة إسا قوتي تتلالمتا. وخوف الطبيعي صدا طبيعي جتشون كأكا نمني يوكا وانا كبوفا وانا كجوي وانا كأجبو صدا تشوكن كن صدا طبيعي تي كوني هما ركون قبو جتشو. والرجاء كجيلا والتوكل إركنا والرغبة كجيلا رغبة في رجاءني معنى تقوما والرجالين علماء الرا رجاءني عامي لا رغبان خاصي جدني رجاءني ولدتك أبتا رغبان كيسهل لن جدني. والرهبة صدافي خوفي لين رهبة لين صدا ما معنى ما خوفي تي خوفي في رهبة لين تقوما هاتور رجالين خوفي عامي لا رهبان أخصي جدني. والخشوع أفقدك أبودا والخشية صدا إن لين خشية لين خوفي معنى تقوما أكسيت ولر أخصيك أو هاجر أمالي ولر هلنيسا هاجر أمالي. والإنابة ديبؤ أمالي كما ربي توبة لين عبادة. والاستعانة كركار سفنا ربي كركار سفنا لين عبادة الرأي والاستعاذة ما جنفنا تكا نجابة ينسى بربادو ربين نجابة بربادو سنلين ربي ما جنفتشو لين عبادة الرأي. والاستغاثة برمنا بربادو برمنا برباتو لين برمتشو بربادو لين رب الرا عبادة. والذبح قراسادا وقالوا كجنسا. والنذر قدا يوكان سلتيدا وغير ذلك واني كان مالي جرلي من أنواع العبادة وسإبادة الرا التي أمر الله بها كرب اتأجج كلها لله تعالى. شفتنو لله ربي كنا في تعالى قلته إسام مالتجج هندنو قصد إبادة كأبان كتابة أسيتي دبتكون Inni kitaabni isaa gabaabduu waan ta'eef hagoma irraa dubbate. Gosti ibaadaa waan hagana qofatti hassaramuu miti, hedduudha jechuudha. والدليل كان راتي رجان قوله تعالى جت ربي والآنيتي وأن المساجد مسجدوان تكا عبادوان مساجد جتشون أسيكن من ذكر المحل وإرادة الحال فيه ورجل أجرا بوتا دبتني وان كيستي تدلق متفقه ورجل أجرا تكا مسجدوان ظاهر متليو ديفني تكا عبادوان هندنو تكا أمو أعضاء سجودا torban hundinuu lillaahi rabbii kennaa fi falaa tadcu hiyyaamatinaa takkaan gabbarinaa maca allaahi rabbii kenna waliin ahadan tokkoo namaa. فمن صرف نمني غرغلچ تكا نمني كن منها عبادات نرى شيئا ونمني كن لغير الله ربي مالي نما بروتيف ككن فهو نمني سن مشرك مشركا نما ربي التوائد إتها كافر دداتها نما ربي التكافر نما ربي مرمتها. والدليل رجان سرتي قوله تعالى جت ربي والآنيتي ومن يدعو إن نمني وامتو ومن يدعو نمني وامتو مع الله ربين ربي وجين ومن يدعو نمني وامتو مع الله ربي وجين إلها آخر جبر ما برو كيامتو لا برهان لا البرهان كرجان هنجر له مني سنيف نمتش سنيف به جبر ما وامتو سنتي فإنما حسابه كته قرمان إساء عند ربه ربي إساء برت جرا إنه قرمات قدة ربي إساء برت سيئة جتشورا إنه إني لا يفلح هم ملكاه الكافرون ولرب كفرا هم ملكايا. وفي الحديث حديث كيستي حرفي توكيدا إن حرفي توكيداتي لا يفلحون حرف النفي دوبان رفنا والجبيسي تجتشورا إن ملكه جتشو. وفي الحديث حديث كيست نجرا الدعاء دعائين مخ العبادة ركا عباداتي كيس عباداتي جتشو تكا أمو. وحديث بروتي الدعاء هو العبادة دعاء متمن إسيتو عبادات جدا. والدليل قوله تعالى رجان جت ربي والآنيتي وقال ربكم ربي كيسن جد ادعوني نكدا أستجب لكم إسنيف أوادا إن الذين إسان يستكبرون بونا عن عبادتي كراتي يرى تكا عباداتي يرى قبرتي يرى وربونا سيدخلون جناسينا جهنم يبدأ جهنم جناسينا داخلين تتكاتو هالتهنين قد يقولتو هالتهنين. ودليل الخوف رجان صدادا قوله تعالى جت ربي كيناتي فلا تخافوهم إسان صداتنا وخافوني أنما صداتنا إن كنتم مؤمنين يو كان رجو أمسيتا تاتا. ودليل الرجاء رجان كجيلا قوله تعالى جت ربي والآنيتي فمن كان نمنته يرجو ككجيلو لقاء ربه والجهتك قنما ربي إسا فليعمل هادلقتو هادلقو عملا صالحا دلقا غاري هادلقو ولا يشرك هن إدئن تكا هن دبلن بعبادة ربه جبرتي تكا كلا ربي إساتتي أحدا تكون ما. ودليل التوكل رجان إركنا قوله تعالى جت ربي والآنيتي وعلى الله رب الرت فتوكلوا إركنا إن كنتم مؤمنين يوك ربي نقوم ستتنتاتي يوك ربي تأمنتنتاتي. وقوله صلى الله وقوله تعالى جت ربي والآنيتي أما اللي ومن يتوكل نمني إركتي على الله رب الرت فهو رب حسبه قيائساتي. ودليل الرغبة رجان كجيلا والرهبة كسدادا والخشوع كأفقدك أبودا قوله تعالى جت ربي والآنيتي إنهم إسان كانوا تهن يسارعون كجرجرا تكا كأوريئا تكا كأريفة في الخيرات دلقوان خيري كيستي ويدعوننا كنكدة تهن رغبا كجيلو هالة تهنين رحمتكين ورهبا صداتو هالة تهنين قطعتكين وكانوا تهني جرني لنا نوف خاشعين إفقدك أبو تهن. ودليل الخشية رجان صدادا قوله تعالى جت ربي والآنيت فلا تخشوهم إسان صداتنا واخشوني أنو صدادا Kuni martinuu maal ibsa? Rabbii kennaaf tahuudha wanni kun hundinuu, wanni ragaan isirratti dubbatamu hundinuu. ودليل الإنابة رجان ديبيدا قوله تعالى جت ربي والآنيت وأنيبوا ديبئا إلى ربكم جم ربي كيسني ديبئا وأسلموا له إساف بتما إساف مسكما. ودليل الاستعانة رجان كركار سفنا قوله تعالى جت ربي والآنيت إياك نعبد وإياك نستعين. وفي إياك نعبد إياك سمقف نعبد جبرا وإياك سمان نستعين كركار سفنا. وفي الحديث حديث كيستي نجرا إذا استعنت وإذا استعنت يو كركار سفنا بربادي تكا يو كركار سفت فاستعن بالله ربي كركار سفت ربي سيغرغارا جچو. ودليل الاستغاثة رجان برمنا قوله تعالى جت ربي والآنيتي قل أعوذ قل جدي أعوذ نما جنفدا تكا تك بربادا برب الفلق ربي صبحيتين ربي فجري دوسا فجريتين تكا رب الفلق ربي دوسا جتشو ربي فجري دوسا باسو سنين إسان ما جنفدا جتشو. وقل جدي أعوذ نما جنفدا برب الناس ربي نماتين. ودليل الاستغاثة رجان برمنا بربادو قوله تعالى جت ربي والآنيتي استستغيثون إذ تستغيثون ويتبرمنا بربادا ربكم ربي كيسنر ويتبرمنا بربادا سن فاستجاب لكم ربين اسنيف أواته. آيان هندنو سبب نزولاتي في بكك أبدي هاتوتي أكستي نمتي سنتي ليرتافي إن شاء الله كلمة الراحة السرية در عبارة من ربر النافي. ودليل الذبح رجان قراسادا قوله تعالى جت ربي والآنيتي قل جري إن صلاتي صلانتي يافي عبادانتي يافي ونسكي كلمتي يافي ومحياي جرونتي يافي ومماتي دوتي تيلي لله رب العالمين ربي عالماتيف ربي أبا أماه أممهن داتيف تاتي جري لا شريك له إساف يقوتون هنجرو إساف شريك ننجرو إذا أمان هنجرو. وبذلك سنتي أمرت أججمي وأنا أول المسلمين أن درا والربيف مسكميتي ربيف بوتميتي ربيف أججميتي جدي. ومن السنة حديث الرانجرة لعن الله رب أباري من ذبح نما قرئ نما تكاك عليه لغير الله رب ملي نما بروتيف نما واك عليه ربين أباري جرى حديث كيستي. ودليل النذر رجان سلتي وكان قرادا قوله تعالى جت ربي والآنيتي يوفون بالنذر نقوتا أما اللي قرتني صفة مؤمن توتا وتدبت ربين كينا يوفون نقوتا بالنذر قدا إساني تكا سلة إساني ويخافون نسداتا يوما قيا كان ته شره بدان إسا تكا همان إسا مستطيرا فجاء تكا دربها تكا ملأتاته. كان فكاتا درسين كأن كارا إن شاء الله ربي ورمكرتي تفونا تاسي رب ولا في سوان داوان تجبات مرة رب نورها فولو. وبالله التوفيق والسلام عليكم ورحمة الله وبركاته.